Bonjour tout le monde. Grade 10 Grade 11 Grade 12 وحشتوني كتير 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 كتير. زي ما وعدتكم بنكمل السيشنز على التوالي. خدنا سيشن واحد، بدأنا ب LO1 واحنا لسه مستمرين فيه. النهارده معانا السيشن الثاني في LO الأولاني، وبنكمل مع بعض رسالتنا لحد ما نوصل مع بعض إن شاء الله لبر الأمان. نشوف الشرح مع بعض ونتقابل في آخر الفيديو. مستنية تعليقاتكم، مستنية أسئلتكم، مستنية كومنتاتكم، اللي أنا موجودة هنا علشان خاطركم. يلا مع يلا مع النهارده معانا LO الأولاني السيشن الثاني، بنكمل اللي احنا خدناه المرة اللي فاتت. عندنا أسماء الوجبات قدام مننا: لو ديني، لو بتي ديجوني، لو ديجوني، لو جوتي. طبعا ترتيب الوجبات بيبدأ الأول بلو بتي ديجوني، دي وجبة الإفطار. en France طبعا بيفطروا à 8 heures. à 11 heures de l'après-midi، الساعة 1 بعد الظهر، بيبدأوا ياخدوا le déjeuner، وجبة الغداء. à 5 heures de l'après-midi، الساعة 5 بعد الظهر، بيبقوا عندهم وجبة le goûter اللي هي وجبة التصبيرة. à 8 heures du soir، الساعة 8 مساء، بينتهي الوجبات بوجبة le dîner، وجبة العشاء. يبقى عندي الوجبات بالترتيب: le petit déjeuner، le déjeuner، le goûter، le dîner. دي ترتيب الوجبات عندي. لما نشوف السؤال دوت qu'est-ce que vous prenez au petit déjeuner، ايه اللي ممكن نتناوله في وجبة الإفطار؟ au petit déjeuner en France ممكن هنا أستخدم verbe prendre أو verbe boire أو verbe manger. يبقى verbe prendre بياخد المعنيين، بياخد معنى boire اللي هو يشرب، وبياخد معنى manger اللي هو يأكل. يعني أنا ممكن أقول je bois du thé، je bois du café، je bois du lait، je bois du jus d'orange، je bois du chocolat. هنا أنا استخدمت verbe boire يشرب، وممكن أستبدله بverbe prendre. je prends du thé، je prends du café، je prends du lait، je prends du jus d'orange، je prends du chocolat. طبعا thé شاي، كافيه القهوة، ليه اللبن، جو دورانج عصير البرتقال، دو الشوكولا اللي هي الشوكولاتة الساخنة. بالنسبة لفيرب مونجي ممكن أقول جو مونج أو جو برون، الاتنين هنا زي بعض. جو مونج دو بان، باكل خبز. جو مونج دي تارتين اللي هو شريحة الخبز اللي بتبقى مقطوعة، ممكن يكون عليها زبدة، ممكن يكون عليها مربى. Je prends de la confiture، هنا المربى. du beurre الزبدة. un croissant، هنا وحدة كرواسون، ذكرنا هنا قال إن أنا بستخدم وحدة كرقم أو عدد. يبقى je mange أو je prends بالنسبة للطعام الاتنين برضك زي بعض، يعني نستخدم manger يعني نستخدم prendre. quelle boisson tu prends؟ طب ايه المشروب اللي انت تفضله؟ quelle boisson tu prends؟ ايه المشروب اللي انت بتاخده او بتشربه؟ عندي eau اللي هي المية، eau gazeuse المياه الغازية، thé الشاي، tisane اللي هو شاي الأعشاب، كافيه طبعا القهوة، ليه اللبن. طبعا هنا لما نيجي نستخدم يا إما نستخدم verb prendre شاطرين، يا إما نستخدم verb boire، يا إما نستخدم verb prendre يا إما نستخدم verb boire. de l'eau gazeuse، du thé، de la tisane،
du café, du lait. Qu'est-ce que tu prends? Je prends du jus. هنا بشرب عصير. أي عصير؟ ممكن أقول je prends du jus d'orange. هنا أنا حددت عصير البرتقال. Qu'est-ce que vous prenez? ممكن أستخدم هنا verbe vouloir. يبقى je voudrais. يبقى بدل ما آخد verbe boire أو آخد verbe manger ممكن أستخدم verbe vouloir وأستخدمه في الصيغة دي je voudrais يعني أنا أريد. Je voudrais du thé. Je voudrais du café. Je voudrais du café au lait. طبعا احنا عرفنا التي شاي كافيه قهوة. Du café au lait هنا قهوة باللبن. Je voudrais du chocolat chaud. هنا أنا حددت مشروب بالشوكولاتة يبقى مشروب شوكولاتة ساخن. Je voudrais de l'eau minérale. هنا أنا حددت المية تكون مياه معدنية. Je voudrais de la menthe à l'eau. هنا أنا عايزة أشرب نعناع. Je voudrais un cornet de glace. أنا عايزة هنا آيس كريم ويكون في البسكوتة. Un cornet de glace. Je voudrais une canette de coca. هنا عايزة كنزاية واحدة من الكوكاكولا. Je voudrais du jus de fruits. هنا أنا حددت عصير يكون عصير فاكهة. طيب نشوف مع بعض بعد كده لي فروي علشان نعرف ان هي ماسكولين او فيمينا. احنا هنا كتبناها بالان وبالان لكن احنا عارفين ان احنا لما نستخدم فيرب manger او فيرب acheter او فيرب prendre اي فيرب ما عدا افعال الميول اللي هي aimer وadorer وبريفيري وديتستي كل افعال الميول بتاخد ادوات معرفة إنما بقية الأفعال التانية بتاخد أدوات تجزئة. هنا بس حطيناها بالارتيكل ان وإن علشان نعرف الماسكولين والفيمينا فقط لا غير. un ananas, une banane, des bleuets, une cerise, un citron, une fraise, une framboise, un kiwi, un melon d'eau, une orange, un pamplemousse, une pêche, une poire, une pomme, des raisins, un ananas, une banane, موزة, des bleuets, توت, une cerise, cerise, un citron, ليمون, une fraise, فراولة, une framboise, التوت البري, un kiwi, طبعا هو الكيوي, un melon d'eau, هو البطيخ, une orange, برتقال طبعا, un pamplemousse هو الجريب فروت, une pêche, الخوخ, une poire, كمثرى, une pomme, تفاح, des raisins, العنب. les légumes بالنسبة للخضروات عندنا هنا une betterave, un brocoli, une carotte, un champignon, un chou,
un chou, un chou-fleur, un chou-fleur, un concombre, un concombre, des épinards, des épinards, une laitue, du maïs, un oignon, une patate, un poivron, un radis, une tomate, une betterave. البتراف هو البنجر. un بروكولي طبعا هو البروكلي. كاروت طبعا كلنا عارفينها. شامبينيون اللي هو عيش الغراب. un شو اللي هو الكرنب. un شو فلور اللي هو الكرنبيت. un concombre الخيار. des épinards السبانخ. une laitue الخس. du maïs الذرة. un oignon البصل. une patate هي البطاطا. un poivron طبعا زي ما انتم شايفين في الصورة. un radis الفجل. une tomate برضو عارفينها. وصلنا بقى للدفوار. هنا عندنا مجموعة من الفيربات. verbe vouloir, beauvoir, manger, prendre, boire, aimer, préférer. وعندنا مجموعة من أسماء الفروي. عايز مننا إيه هنا بقى؟ نجهز نفسنا يلا. former des phrases en utilisant les verbes suivants. يلا بنكون جمل باستخدام الأفعال الآتية. طبعا ده devoir. الجزء الثاني من الدفوار عندنا بردك مجموعة من الأطعمة والمشروبات. عايزين نستخدم نفس الأفعال السابقة في تكوين جمل. de l'eau, du poulet, de la soupe, une fraise, des pâtes, du jus de fruits, du café, du tomate, du saumon, du poisson, des poissons, du yaourt, de la viande, de la glace, des abricots, du lait, une pomme, du fromage, du beurre, des cerises, des pommes de terre, des œufs. يلا نعمل الدفوار ونشوف الإجابة إن شاء الله المرة الجاية. في نهاية السيشن أتمنى نكون فهمنا كويس وتعلمنا مع بعض الكونسيبت الجديد اللي احنا على مدار السيشن ركزنا عليه. ونتقابل مع بعض إن شاء الله في السيشن الجاي الأسبوع الجاي. على سومات بروشان. أو ريفوار. متنسوش طبعا شير ولايك وسبسكرايب. أو ريفوار.